حسين مني نا حسين شتانين وأنا من الحسين حسين نشتانا نا حسين شتانا ديوم مقام منزلة حسين كزرينا تعريف حسين كزرينا شخصیت حسین کے ذریعہ چی کے ذریعہ انتی کے اندر دی جواب پکتے ہونا چی مقام چی گیوت ذریعہ حسین فقبی شجاعتنا حسین فقبی سیاستنا حسین فقبی جامع شناسینا حسین فقبی غیرتنا حسین فقبی دچی یارنگا جامعان گوست پی چیزاتون گمو کتو یرستین کیونا آدمی که خاتم سکبت ید پی فضائل پی گمو حسین کنات سیانو تبسین یاد رکھو حسین سستا چیشی میں حسین سمو چیشی میں یعنی سمچه دکتوک حسین موان لغایو مدزره موس حسین لغایو میں چیشی میں کربلا حسینی که مکن طرف نیسکان یادتیم سپرون سنتی رکچا چنسان تفسیر رکچا چنسان جوگ رکچا چنسان بدنام رکچا چنسان لیکن حقیقت تلخ انا تلخ حقیقت انتی خدمت لبیان چار باز حسین تنها موسی لغایان چمین یاد رکھو حسین مو تنها موسی موچار گلائی فضیلت این اصلا حسینی که موچه فضیلت پیچر ذات موچست پیا فضیلت یاد ذات موچست پیا یرکتوز نما چیکا دوغزنا بوچا چیکا بومو چیکا نما چیکا دوغزنا کتو کو فقط سونسنگال نال چیک مونا کو سانسان چاچین حلقه چیچ یرزنا حسینی مصیبت نا خوف خدا اتسار جو یرما بازن اونسه بخار سونسه ککسی سه پشو چیکا تهدید بسه نما چیکا اذیت بنا کتو ده اتان امانش دیموز دو چوک بدبخت نما کچی آیام مطلوب لیکن خوشبخت این سکس پی اتناموز اما دوک پسر نغنغ بچه این اتناموز این دوک سر نغنغ بچه گیتا خوش چی با یو چی نمین تو چوز نما چه لقبا فینچونه اتون لکشل بچو پین لقبا نا پین او فیزر چه ها لقبا ما پین ریال ما پین ریال زرد دیگی میره کچی اندازی که پتا شد و بس کس بی اتان آموز خواست نیم که چی شنو چی دکسنو دو ملتا سونسی کی دکسا دو اونی کوی دکسا از که دهارن سون دو تو بالون نه بدو کتاب ترگوز دی اتان آما این دی این من جو گذری نه واقعیت تو بهر لیو تمدن اتان صاحبتا من آپاجی اتان آما چی بات سونسی کی دکسا دکسر بتا یس کتی میزر بتا کلی دکسا تانسه لغسه که دکسه که تو مشکلات چی سازانه چیز رو بد مربوشیم بو پینزه کجین اما اسکان چه تمت کندیم سپاس ساس بیم چون کندی دکسا دو آیا ده اتنا اموز دیوزر کند بو ایگومیس کن کنجی جاچی چه تایش ای اتنا اموز یاد نکتو دونه سانزاشی حوصلی که دکشیز برگن چی یعنی هاز دیوزر چی نیتا ضربتا جو سوسان ضربتا اور فی سب اسپراتانسه ناس کم بو اسپراتانسه نه آینده سم چطور تو تاس کم بو نوسه زری من یری معاشره من عرب نام نیاد پنا من صدر اسلامی کندی توس کتو یاد پنزوجی روایت حدیث اندو گیا امانه نمازره که از خانی نام پن کربنا کچیک دو تو بدبخت اون چیزو بوسا نمانه چیک چنه تک مشکل امانه مشکل چیک چنه تک مشکل ولی چی بتادی بو من کردو ناس نازل بیس یا دارم بالای فاچر گوز یا بیزیت پنسوس مور گوز یا تا چیموس میگن ریلبوشان اتو ناموز کره کارسی چیندی اتو نامو یا زبانه مزره نه یا زره من زود درو توستا سیزو بیانسیم مرکو چی کنانه چار گوز دزیم نسبراتیانو گد آقا انسانی طبیعتیانو مجسب خدای رحمت چگین ده مجسب لا ویلیو تانسنگونا مقامی که لبچین عرفانی که لبچین نجاتی که لبچین ویلیو مد بمونا کجور گو حلقه چچین لیکن اده بمون مثبت پیده چیمو لا ویلیو تا ویلیو تا مد ده آفرین افروز زده چه ویلیو مد زربنا کو کری ده بخار پو بحر لبین می فرز موسین باقی کوی چیماز حل بتنی
أتون أمو قصابة قلبنا تب نغنق بتشين تادينكم نيجون ريلوي شاشون سكوتسون كاندو إزرنا سكوتسون ونيكون موچان جورمسون دكچان جورمسون چاچان جورمسون گرچی بده چی بله که زوگ چی مامله ها زد هاجی فیدا چیزر تام از گله من زر بیسپری کنم شنید چمیندو خلاصه مطلب انتاس برای دی که انسانی مجس پیانو قرآن آنگان اشاره یدهانگاز قرآن ازشی اشاره رگیوته یا راهنمایی ریگ تبس نظرین يبكو كثيرا ويضحكوا قليلا جزاء بما كانوا يعملون كنتي زندگی مجسب کاری دوبشی رگوت جسب کم رگو چه قرآن دی بشارت بتان سنزر بنا طبیعت انسان دی الٹاوید رگوت جسب متی زندگی کیما یونچینسو مجسب وده بیچاره رفره که تیکس کالی یونچینسو سخ مچامه ناسی مثال پیدا تو برلا اسپرا بین بنظرین با هر وجود خارجی که مچامن انشاءالله یدنا اصلاح باشید چونکی درین روز رحمت ابا عبدالله فیقوی شب ولادت یمتز اعتماد چک اعتقاد چک یاد ین نگذر اکسم سکنسین زرچک مامی میشیتمه لكن ده زركان يسبرو مية فوق بريشة دور يلايا معنى يومتنا وارد مشنا عرفاني ده حالات كن نتيان وارد مشنا باسم جنا عبارت كنا ظاهري تلاوت كنو زمت سوابيت صلوات شعبانية نجيك مناجات شعبانية نجيز خطبة شعبانية نسوم خیلی پر اسرار این میاد بی معنای جوان کلی فرز جامعه کلی فرز عرفانی حالات کلی فرز دیگه نکنر دمر فراز کنید ماه شعبان و ماه رجب ماه مبارک رمضان شاید به فرز دیگه شستشو شایسته یرمز گله جگه چی که چچینا حرام چی اسکتچنا خانه کعبی اسکتچنا سنا یرا لباس النار گو پاک باید بفرز دستور دو خانه کعبی که یرا اسکتچنا خدا توفیق سونسه سنا یریش گو لباس بدل بچین احرام چین حرام لاس کن گاما یری پرهیز بچین ده احرام پرجوک سنانیخ بیت الله للتواب باید بفرز وارد شاید بفرز مسجد الحرم یری جسم پول لباسی کنه کره تمام گاما پاک بچین دی پاکیزگی بچسپو احترام ار بیت الله پی اسرائیل دولیاش یعنی مسجد چه فیاس کچینه طهارت بسی چین گنجان بدل بسی چین خوب زمینداری نیما شرجی اچو استری بس بین اکل لز بس بین اکل سمن اکل یت یا گل حق چی کنه مسجد یا چتنا خانه خدا یا چتنا عبادت الهی چتنا تو چک شخصیت چی دون لنگتان سونس اسپرتان چین اده چنا وضو بسسون طهارت بسسون گو نجاستی که مسون نظافتی که سون گنچه صاف بسسون سون زربنا فضیلت بدو اینکه یرس اده کلی لز باید بگون چسبو ایک شخص مجید یان چتنا سی گون چسبو گونه دیو آداب این اور ثواب اور دیو ایک حقیقت دستور چگه دولت زخلنگانا یلان روحی گندگینا آلودگینا کسافتیوتنا رمضان یوم زربت سر بنار زن بطاو مزر چگه سوال چی بید روزان لبت زربنا تک پتا سر بد چی شد؟ تک پتا سر کنه لقبه فینشه نی حسابی که فیصلتان خمش کدام مردم پس مردم پس جنانی زن لقبه فین فینگر سر ظلمتان فین چه کس نفیس فین دیزی یزر تا کنتی کنه داره لقبه فین سجا لقبه سوسوس فین سد نفیسو
رجب نه شعبان هم در روزه تمه دی افطار بس بس ولی از رمضان که رجب نه شعبان روزه دکتر در دون چه تا چون که تیر سال که نه که ثبوت دی روزه دکتر پینا قضا دکتر پینا کلیر سگ زرنچی یا سنت دکتر حق بزر पता नहीं तो दुखचस प्रोग्राम में मैं था गए ना पता नहीं क्या रोज़ा के लिए देखो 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 स्पेरा चक्कर में तो ये ठेकेदारी लज़्बे तेरे इस ठेकेदारी क्या तो बिने में सुन सकते ये मसले नहीं मजलिस ठीक है محمد وجل